چايو خير آ چاڪ چڱا ڀلا اڙي ڏي حال احوال پتا شا هي ڇاهي؟ اڙي وا موکي. او ڇو؟ ها سائين. اڙي اسان جي ڀائٽي کي ائين ٿو ڳالهائين؟ ڀوتار توهان ته اسان جا وڏا آهيو اهڙي ڳالهه ڪانهي ڪا. اڙي تون حوال ڏي پٽ ڪتابن مان منهن ئي ڪونه ٿو ڪڍين. چاچا سائين توهان اصل فڪر ئي نه ڪيو اهڙو ٿو پڙهان رات ڏينهن لائيٽ وڃي ٿي هلي ته به روشني ڪري وٺو. واه ري واه. ها ٿي. ٺيڪ آ. ابا پتاشا هاڻي ڳالهه ٻڌ. مون کي ٿورڙو ضروري ڪم آ بنگلي جو خاص خيال رکجان ادا تون وري ٻانهين تان چڪر ڏئي پوء مون کي حوال ڏجان. ٺيڪ آ پٽ تون پڙهندو رهه. جي ٺيڪ آ بس جمعو ۽ مان جيسين ڪچهري ڪري ها ها ڀلي توهان جي مرضي. هلو ادا پاڻ هلون ٻنيء تي چڪر به ڏئي آ مون کي به ڪم آ. اڙي ڳالهه ٻڌ، ڀوتار کي پڻهين جيڪو آ نه، الائي ڪهڙيون ڪهڙيون ڪوٺيون پيو ڏئي، منهنجو پٽ پڙهي ٿو، منهنجو پٽ هيئن ٿو ڪري. اڙي ڄٽ، پڻهين پڙهيو؟ ڪونه پڙهيو نه؟ تون پڙهندين، ڊگريون کڻندين، انگٺو نوڪري ملندئي. اها ڳالهه آهي، واقعي نوڪري نه ملي سگهندي. منهنجي صلاح مڃ ته مان توکي هڪڙي ڀلي صلاح ڏيندس. ڪهڙي ڀلا؟ جوان جا پٽ چوريون ڪر. پوليس جا پادر وري پڙهي کائيندو ها. ٻه ڳالهه ٻڌ نه، چوريون ڪر، ڌاڙا هڻ، ڦرون ڪر، جوان جا پٽ ڪٿي نه ڪٿي ته ڇڪو لڳندي. ٻيو پڙهائي ۾ ڪٿي ڪونهي رکيو. اها ڳالهه يار پتا ڇا تون مون کي ٿوري ٿوري لڳي ٿي. ها نه دريا جوان جيڪڏهن تون منهنجي ڳالهه تي عمل ڪرين مان به توسان گڏ آهيان. ٺيڪ آ هڪڙي نالو ته روشن ڪرڻو آ نه. اڳيان تون پٺيان مان آهيان. ٺيڪ آ اڄ کان پوء بس جيئن تون منهنجو دوست مان تنهنجو دوست. بس ٺيڪ آ هل وقت وٺ پنهنجي ڪرت کي. نه ڪو بابي کي خبر پوي نه ڪو چاچي احمد خان کي خبر پوي ٺيڪ آ. ڪنهن سان ڳالهه ئي ڪونه ڪندي هي ڏس منهنجو ٿڪي ڏاڙهيء جو واسطو آ. ٺيڪ ٺيڪ آ سمجهي نه. هاڻي ڏسجوس ڪيئن ٿو پادر کائي. اهڙي ته صلاح ڏني اٿمانس ته ڪڻو ڪڻي کان ڌار نه ڪيومان ته پوء مان شيطان جو پٽ.